سلامة طعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تاي مسلم وان كم تلمودة نساعد زحرنا جم حاصرتن اونا نزولنا مزيناتات حزنا لكم مسنا لنا نسنا مكتالكم من عدمه فلما عندنا تاتهم نابقكم كنبن بقدمنا كوراتن فتواتن تخطاتلتنا بسنكس على دمصنا قرب اشغار خون سلازخل بز مخنياته يكرتا عند حدتنا عندنا تاتنا خنسمعكم فيدرال منغستي ناي ገንዘብ ኖት كغير كم زخل እንዳተገመተ ይርከብ እዚ ግምት እዚ ድማ ጥረ ገንዘብ ንዝሓዙ ወገናት ከቢድ ዝተብሃለ ሸቁለት ዝፈጥር ስለ ዝኾነ ፈጺምኩም እዚ ሓበሬታ እዚ ከየምልጠኩም ክትከታተልዎ ዝግባእ ሓበሬታ እዩ ብኻሊእ ወገን ግን ካብ ጸለምቲ ልብ ዝሰብር ዜና ተሰሚዑሎም ሰራዊት ትግራይ ካብቲ ከባቢ መልቃቁ ስዒቡ ሸውዓተ ተጋሩ ቀሽ ዝርከብዎም ከም ዝተረሸኑ ተሰሚዑሎ ጸለምቲ ኣብ ከቢድ ስቃይ ከም ዝርከቡ ሓቢሮም ኣሎ እዚ ጉዳይ ተታሒዙን ተወሳኺ ሓበሬታ ንምርካብ ካብ ጸለምቲ ዝተረኸበ ናይ ስልኪ ሓበሬታ እውን ኣብ ምድላውና ክትረኽቡ ይኹም بخالي وجن أب تجري لما أنت بعد استجمرة أكبر حمدن ما ينزل كت حبريتا ون كنا كاف لكم هنا لايك كومنت شير سبسكرايب ندعوركم اسكعف تصامم مد لو ناخد كتاتلنا بتحتنا نعدم بوفر السماعات بمجمار زكاير عمتا وفر عقاب حمدن ماين لوم زبنه وفر مدحاني يكبل بيروح الرشا هافت تفترو تقراي لوم عند إسران حموش سنتري كل تشن 10 شمنتن عمتا مرت باعكوز راجز آب زحلف حبريتا تغيسون زوفري بهراو قبو كل زيقا سلزخونه كبابينا كنحوي هافت تفترو نابي نبور كنملس بزابيلنا دما فرياتن مفريانتن كنعبي بونن نوفر كبل ملاوخ تحليفو لهم بيصحفة بريزيدنت جزيو من محدار تقراي وقانو لو مسوني إسران حموش تنطري كل تشان 10 شمنتن عامة مرت باع قطع راجز ببرك تجري آب ملا زوباتاته وردات طابعات تجري تشعة تميت شحز بزسات فلو بشمه زخر السماعاته وفرع كاب حمد الماين نزل قلمعتنا حادنة بزبل مريح حسابك صالة مخانو تقيس اللوم تبيت صحفة بريزيدنت زي آب كلن وردات تجري كاب لو من جوه جميرو وفرع كاب ماين حمدن نسلست معلتات زقص الكويلم زي تحسيه مريت تجري كي يجوع كارثة مريت ماي بمعقاب نسرحة مسنو لعل ترجم زلوه أزي مدبزي نمعواد ما كله باب درجو زلو مريحنة جوبو كفت سمي جباخ والملقتهم حلفهم اللهم تم حبريتها بيروح الرشا هفت تفترو تقري عامة وسرع وفرع عقاب حمد ماين ناس قلبته لكاتيت كلتا شن 10 شومنتر عامة مرت باع قوزات راجز زي جمرن تقون لبزبن كم كلل سسان 4 شحن عموش 180 هكتار شفان مريت بدرق عقاب حمد ماين زي سرح انتخون كابزي اللي 31 هكتار مريتم بسنة هيوت كدقفي قبل تغيس اللهم دحرزي ناي سماعتات وفر حزبين ناي إسرا معالتات ناس أقولبات وفري 36 شحن 324 هكتار زي شفن انتخون تسترفه 28 شحن 581 هكتار باستفلالي بروغرامات بروجكتات زفت سامي قبل تغيس اللهم أبزي وفري لعلى 1 مليون حزبي كوافر تثبيت كم زقبر كاب بيروح الرشا هفت تفترو تقري زي ترخب حبريتا يملاخت ازلو مسون زي جمر زلو عمتاوي بسماعتات زي تسميه ناي فتن وفر عقاب حمد ماين بب عمتو اب درو صنبل بعلكات 11 مجمر قالسه حزب تقري كوينا نفصمو وفر حملواي لمعت عود كخون بب بركو زركب امررها بزقبا حزب كلعلن سرحتي كمرحن تثبيت كم زقبرون تتقيس لهم مزوفري زي النصاصله ناي حملواي لمعت سرحتنا ون اب مصا كرمتي 71 مليون فلسي كتكل بتلمز تتحز انتخون زاجد باستفرالي استراتيجي مفلاس فلسي اندات خايدة كم زلو اتبيرو اب ززركو حبريتا تقلسلهم كوراتن فتواتن تخاتلتنا حزينا باخو من نبلو حابريتا زي ترقاقصه جندما نتنقاقه زيتاكم بمخوانو كله تقرواي كبصحو زقبا حابريتا يوم فيدرال منغستي جنزبه كم زغيريو اندات قلصه زركم اتنبار جنزب اب كل ايتوبيا بحدش عمالتيو اوشت 15 معلتات اتاوي كم زقبر تعلتاو اتاو زقبر قدبه تحت 50 شح بر ويخعه لعل 50 شح بر اتاوي فصيمو كم زي فقاديو زتقلصه حدا والكسب دما علتاوي ب50 شح بر اتاو زقبرم ولا اب 10 عينتات بانك اتاوي يكبرم بهراو بانك زوصح جندم بن مسرت كن اتي اب وشت
ብ15 መዓልታት ዝኣቱ ነባር ገንዘብ ተደሚሩ ካብ 750,000 በሊጹ እንተ ተረኺቡ ናይቲ ቅርንጫፍ ማናጀር ኦዲተር ብሕጊ ከም ዝሕተቱ ዝድንገግ ሕጊ ብሄራዊ ባንኪ ኢትዮጵያ ከም ዘጽደቀዩ ዝተፈለጠ ፌደራል መንግስቲ ናብ ገንዘብ ምቅያር ዘብጽሖ ቀንዲ ስጉምቲ ድማ እቲ ብርክት ዝበለ ኖት ኣብ ኢድ ውልቀ ሰብ ኣብ ደገ ስለ ዘሎ በዚ ምክንያት ድማ ዝበዝሐ ማሕበረሰብ ኣብ ዓቢ ጸገም ስለ ዝተዳረገ ኖት ብምቅያር ከም ቀንዲ መፍትሒ ክኸውን ከም ዝተወሰነ እዩ ዝተገለጸ ካብ ሕዚ ንድሓር ዝግበር ወጻኢ ድማ እቲ ዕለታዊ 50,000 ብር ዝነበረ ናብ 5,000 ቅርሺ ክወርድ ከም ዝተገበረ እዩ ዝተጠቀሰ በዚ መንጽር ብርክት ዝበልኩም ወገናት ብኣጉ ገንዘብኩም መፍትሒ ክትገብሩሉ ከም ዝግባውን ሓበሬታ እንዳወጽእ ይርከብ ፌደራል መንግስቲ ነቲ ውሳነ ብቁልጡፍ እንተወሲኑ ኣብ ውሽጢ 15 መዓልታት ዘለኩም ጥረ ገንዘብ ናብ ባንክ ክትእትውሉ ዘይትኽእሉ ዕድል እንተኻእሉ ከቢድ ሓደጋ ክኸውን ከም ዝኽእል ተገሊጹሎ ኣብተን 15 መዓልታት እቲ ዝበዝሐ ናብ ባንክ ኣታው ክግበር ዝፍቀድ ድማ 750,000 ብር ጥራሕ እዩ ምዃኑ ዝተገለጸ እንትኸውን ካብዚ ንላዕሊ ኣታው ዝገበረ ሰብ ብሕጊ ተሓታት ከም ዝኾኑ ዝተጠቀሰ ኣብ ጸለምቲ 7 ንጹሓን ኣዝዩ ብዘሕዝን መልክዑ ከም ዝተጨፍጨፉ ሕዚ ዝበጽሐና ሓበሬታ ያመላኽት ሰራዊት አብይ አብ ወረዳ ላዕላይ ጸለምቲ ፉሊ ቦቱ ከባቢ ካህናት ሰማይ ወይ ከዓ መንገዲ ሰራራ ቃሽ ዝርከቦም 7 ተጋሩ ከም ዝረሸኑ እዩ ዝተሰምዐ እቶም ብግፍዕ ዝተረሸኑ አስከሬኖም ዛጌደ ከም ዘይተቀበረውን ንምርጋዝ ተኻኢሉሎ ድሕሪ ሰራዊት ትግራይ መስሓቡ ብርክት ዝበሉ ወገናት ደጀነርኩም ወዘተ ብዝብል ኤቫራ ምክንያት በጅምላ የሰሩ ከም ዘለውን ነበርተ ተኸባቢ ዝላኹልና ሓበሬታ የመላኽት ንትማሊ ሰንበት ኣብ ከተማ ድማ በኃይሊ ሰላማዊ ሰልፍ ክካየድ ተሓሲቡ ዝነበረ ዋላ እኳ እንተኾነ ንዘይተወሰነ መዓልቲ ክነዋሕ ከም ዝተገበረ ዝተገለጸ ነቲ ሰላማዊ ሰልፊ ዝኸውን ንባነር መስርሒ ካብ ነጋዶ 3,000 ብር እንከብ ዝተገበረ እንትኸውን 600,000 ብር ተዋጽኡ ከም ዘሎ ካብቶም ኣባላት ኮሚቴ ሾሊሆ ዝወጽእ ሓበሬታ የመላኽት ሕዚ ህዝብ ተኸባቢ ብዕጥቃት ኣምሓራን ሰራዊት ኢትዮጵያን ግፍዒ በጽሖ ከም ዘለው እዮም ፍልፍላት ዝልኹልና ሓበሬታ ዘመላኽት ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ሰራዊትና ካብ ጸለምቲ ክንስሕቢና ዝብል መልእኽቲ ኣብ መግለጺኦም መሓቦም ዝዝከር እዩ ህዝብ ጸለምቲ ላዕለዋይ ጸለምቲ ከተማ ማይ ጸብሪ ብመንነቱ ይቀተል ይእሰርን ይጭወይን ከም ዘለውን ይንገረሉ ሰራዊት ትግራይ ካብ ጸለምቲ ክንስሓብ ድሕሪ ምግባሩ ኣብ ተኸባቢ ዘሎ ኩነታት ኣመልኪቱ ብስልክ ዝበጽሕና ሓበሬታ ከም ዝስዕብ ናባኹም ክነብሎም አታ በጣም ሐሚምና እኮ በቃ ናበይና ነከዶ ሕጂ ከይድና ስና ብዙሩ በቃ ናይ መጨረሻኮ ዝሁሉ መስዋዕት ከፊልና ማህበረሰብ ደስ ይልዎ ብዙሕ መስዋዕትና ከፈለና ሃለ በቃ ሕጂ ክጭፍጨፍ እዩ ከም ናይ ማይ ካድራ ከገብርዎ ያውም ደስ ይበሎምና በቃ ዝጭፍጨፍ ሰው ይቀበሉ እንታይ መሆን ገበርዳ በስተፈላለየ በሃይዳ በዓደ መዳ ጉሻ ብንቅዛምባ በማይ ባርያ ዝበሃል ዓዲ ብላዕሊ ኩሉ አተሜሮም ውሽጢ ኩሎም ናትናቶም ትዲፍ حجي بقى وصوته هلم تميسون كده من المحبرة ناي مጨረሻ حجي بقى ويزايني بقى ويتا هيدا زامبا ما يبار عدم داغشا ماشموس عدا قرني تايمو بلكا بقى تهزبي بقى حجي وحته كل يزدጋጁ ይዘለው ምንታን በቃ ከይሰደድ ማለት ነው كلهم ወዘን ከደም በቃ ተማህበረሰብ ሐሚሚኒ በቃ ናይ መጨረሻ ሐሚም ብቻ ተቆረስ በቃ ንብረቱ አህዋቱ ቤተሰብ ሁሉ አክዩን አውዝ ወደ መንገድ ይጽበይ ይደለው በቃ ሐጂ ተፈናውሉ እንተ ሰላምና ወሉ ለሽረት ሰድድና መስከና እንተ ሰላም ይወዱ መካብሻ ከርከረጋላ መሰብ ሽራን ሐጅ ከለቆ ወደ እንተ ሰላም ይለው በጣም በቃ ናይ መጨረሻ ማህበረሰብ ሐሚም በቃ ሃይዳ አደመላ ጉሻ ከምዞርኩ አንተ ወይ በቃ ሐሚም ናኒና ማህበረሰብ በጣም ከይገርመካ هذا ناي مرجع عم يكايدلو ناي مرحتهم تمام حارات أكيبهم وني اللي حدد ويلي نيرو ويتعمر بسرون سام حج تزجاجهم نيو بقى بسمح برسه كله تصددوا بقى سدتنيا كون أو زخده من قد جندعي تفرع على كوينون أو شردين أو زخده عاد كيديو بتعاملنا مجرشام حزن زخل مسوي تخافيلو እንደ ነገር ተወፊሉ ሕጂ ሰው በቃ ወራዲን እንዝኸደሉ መንገዲ ዳደጋጁ ዘለ ከይገር መካ በጣም ይሻብ ሽግራው ጭንቅኝ የማህበረሰብ ለምንታይ ከም ዝከውን እንደ መስዋዕት ተከፊሉ እንደ ድሕረጅ ስናበና ከነከደ በቃ ናይ መጨረሻ ታይም ወክብለካ ንምንታይ ወጽዮም ከይብለለት ህዝቢ ውጹ ተውሂሎም ብትእዛዝ ከም መዃኑስ ይፍለጥ እዩ ግን ህዝቢ ተመኡ ዝነው ተምናይ ሓራ መሬት ደገ ለመደር ዝበሃል ነው የመ ወይ ኮነ
እንየው አውዚ ወንታይ ሞል ምን ተሰላም ይለም ወጽይ በሃደለም ምን ተሰላም ወተህዝብ ተፈራዊሉና ተሳቀየን ሀለሪ አይናይ ሰላም ማለት ሞ ምን ተሰላም ይለው አድዋ ሽረ ሁሉ ተሐይዱን ምን ተሰላም ይለው ራይቆን ቆጥደሙ ይዙልኝ በቃ ተሰብ ማህበረሰብ ቅድሚ ሒደት መዓልታት ጀግና ሰራዊት መከላኸሊ ትግራይ ቀሊል ዘይተባሃለ መስዋዕትን ከይሰራነ እንዳኸፈልም መረበቱን ንምውሓስ ዝተመዛበሉን ዝተሰደዱን ወገናቱ ናብ መረበቱን ንምምላስ ናብ ጸለምቲ ወተሃደራዊ ወፍሪ ዋላ እኳ እንተካየደ መራሕቲ ትግራይ ግን ብዝሃብዎ ትእዛዝ መሰረት ዳግም ንድሕሪት ከንሰሓብ ተገይሩ እዚ ውሳነ እዚ ንብዙሓት ዝሕዘነ ልቢ ዝሰበረ ኮይኑሎም ብርግጽ እቲ ዘሎ ኣፈላላይ ብመሰረት ስምምዕነት ፕሪቶርያ ብሰላማዊ መንገዲ ክትግበር እዩ ኩሉ ዝጠለብ ይኹን እምበር ንዘይውዳእ ነገር ዝተጀመረ ኩናት ብርክት ዝበሉ ሰራዊትና ብመስዋዕቲ ስኢና ኣብ ዝተፈላለዩ ከባብታት بمدقعة درون سلاماو سبات هيوت كنسان كيلنا نبرسب هافتوين عاني زبل حبريتا زنصبارق وغنات از زيت حسبه زيت تصنع وتهادرون من قسقاس ابلع الحزبنا سراويتنا كبيد وقع كنكفل اقديرنا كلو دحر متقاسم حزو النبر تصلمتي كالي قفعو بدله جونوسايد كفتسامم كم زخل بمسكام تستقهايدو وتهادرو وفري نتقارو زقود انبر زيت اقامي نبرن بمبال كبير تقامو انداسمو يركبو أبصلمتي شوعة وجنات ناس عنالو واتخادرو مرشن تحويسون هذا زلو وطري نايمن جيجايو عبا كومنت أكافلونا